پکو جو ڪينسر ۾ فوت ٿيل سماجي اڳواڻ نثار علي ٻلهڙو جي وارثن جي مالي سهائتا لاء سنڌ سرڪار پاران 35 لک رپيا منظور ڪيا ويا آهن. ان ڏس ۾ سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه طرفان صوبائي اسيمبلي ۾ پيش ڪيل نئين سالياني بجيٽ ۾ سنڌ جي مختلف شعبن جي ماڻهن لاء مالي سهائتا جي رقم ۾ هڪ سال اڳ بلڊ ڪينسر سبب فوت ٿيل سماجي اڳواڻ نثار علي ٻلهڙو جي وارثن جي مالي سهائتا لاء 35 لک رپيا ڏيڻ جي منظوري ڏئي ڇڏي آهي. اهڙي طرح ثقافت کاتي کي نثار ٻلهڙو جي وارثن کي جاري ڪيل رقم ڏيڻ جو حڪم جاري ڪيو ويو آهي. ان حوالي سان سماجي اڳواڻ نثار ٻلهڙو جي وارثن محمد رفيق ٻلهڙو ۽ حاجي بابو رابطو ڪرڻ تي ٻڌايو ته اسان کي اهو ٻڌڻ ۾ آيو آهي ته سنڌ سرڪار بجيٽ ۾ نثار ٻلهڙو جي معصوم ٻچڙن ۽ بيواهه جي مالي سهائتا لاء 35 لک رپيا منظور ڪيا آهن جيڪو سٺو عمل آهي ڇو ته نثار ٻلهڙو جي فوت ٿيڻ بعد گهر ۾ فاقه ڪشي واري صورتحال رهندي هئي ۽ بيواهه هن معصوم ٻچڙن جو پيٽ پالڻ لاء سخت پريشان رهندي هئي. پکو رپورٽ، عبدالوحيد ميو.